Qu'est-ce qui s'est exactement passé? Ce qui s'est passé, c'est qu'aujourd'hui, les avocats ont fait appel de la décision judiciaire qui a été prononcée à mon encontre le 10 mars dernier et contre le mandat de dépôt de Sénégal et de Mohamedo. Moi aussi, sous mandat de dépôt, je l'ai appris il n'y a pas très longtemps parce qu'on m'avait donné l'information de la confirmation du contrôle judiciaire. Finalement, c'était une erreur. Et finalement, je suis placé en mandat de dépôt. C'est la première fois que ça m'arrive, donc je ne sais pas vraiment comment réagir. Est-ce que tu as pu prendre des contacts avec les avocats, Khaled? Khaled, est-ce que tu as pris contact avec tes conseillers juridiques? Oui, j'ai parlé avec les avocats que je veux remercier et qui font un travail extraordinaire. Les avocats m'ont conseillé de réfléchir à ce que je dois faire, ou me présenter, ou attendre la notification, parce qu'apparemment il doit y avoir une notification, ou bien alors me cacher. Je ne suis pas du genre à me cacher, c'est une solution qui me dérange. Mais peut-être, Khaled, peut-être que tu n'auras pas besoin de le faire, peut-être que... Khaled, peut-être qu'il te suffit juste d'aller tu as ton rendez-vous du dimanche pour le contrôle judiciaire, tu es sous contrôle judiciaire. Oui, pour l'instant je ne suis pas sous contrôle judiciaire, mais sous mandat de dépôt. Donc j'attends les conseils des avocats pour savoir quelle décision finale je devrais prendre. Est-ce qu'il y a une chance que ce soit une erreur? Est-ce que que ce soit une erreur de transcription? On est dans des situations exceptionnelles, parce que nous on n'arrive pas encore à y croire. Hein. On n'arrive pas encore à... Mais il semblerait, Hassan, que l'erreur soit celle de ce matin, c'est-à-dire celle de la confirmation du contrôle judiciaire. Et d'ailleurs, je ne comprends pas comment il peut y avoir autant d'erreurs sur des verdicts aussi importants et aussi cruciaux. Parce qu'on t'a dit dans un premier temps qu'on avait maintenu ton statut de contrôle judiciaire. Hein. C'était la première chose qu'on t'avait dit. Et pour te dire que j'avais même rouspété, j'avais râlé en disant oui, pourquoi le contrôle judiciaire? Finalement, je tombe sous le coup du mandat de dépôt. Je n'aurais pas dû râler ce matin quand on m'a donné la fausse information du contrôle judiciaire. Oui, qui est aujourd'hui jusqu'à maintenant donc qui est une fausse information. La vraie information, c'est que donc la chambre d'accusation auprès de la cour d'Alger t'a mis sous mandat de dépôt. Et pour nos amis auditeurs, donc tu es en consultation avec tes conseillers judiciaires. ولكن في العديد من المرات حبوا ينتحلوا مني صفة الصحفي. حبوا ينحوا لي الأسئلة وين حسيت فيها أنه حبوا يسحبوا منك صفة الصحفي. يقول لك وين تخدم؟ يقول لهم صحفي مستقل. ما يفهموهاش بزاف هذه، ما يستقبلوهاش بزاف. صحفي مستقل لازم تخدم في جريدة ولا في قناة ولا في إذاعة باش تكون صحفي. جاني حتى واحد شرطي شفته مرة جاني قال لي أنت قريت صحافة؟ قلت له لا قال لي أنت ماشي صحفي. يعني هما عندهم باش تكون صحفي لازم تقرا صحافه. لانك قمت بحوار مع عبد المجيد تبون اللي هو اليوم رئيس الجمهوريه في الجزائر. نعم لما كان وزير السكن. يعني عندهم هما حتى هذاك الوقت انا ما كنتش صحفي خاطر ما قريتش صحافه. كاين اطباء ولا صحفيين، قرا طب ولا صحفي، قرا بيولوجيا ولا صحفي، قرا فيزياء ولا صحفي. وانت كان عندك الوثيقه بطاقه يعني طبعا كانت عندي بطاقه صحفي، كانوا عندي بزاف بطاقه صحفي، البطاقه المهنيه. ولكن هما يعني طيلة الاستجواب حبوا بصفة أو بأخرى يعني أن أتهم بأنني متظاهر. وفي الأخير اتهمت لمدة 3 أيام بالتجمهر، وأكتشف أمس بأنني متهم بالمساس بالوحدة الوطنية. وأنت كان عندك الوثيقة بطاقة يعني طبعا كانت عندي بطاقة صحفي، كانوا عندي بزاف بطاقة صحفي، البطاقة المهنية. وانت كان عندك الوثيقه بطاقه يعني طبعا كانت عندي بطاقه صحفي، كانوا عندي بزاف بطاقه صحفي، البطاقه المهنيه. وانت كان عندك الوثيقه بطاقه يعني طبعا كانت عندي بطاقه صحفي، كانوا عندي بزاف بطاقه صحفي، البطاقه المهنيه. Salam alaikum. Bonjour tout le monde. Bonjour. Azul Filawen. On m'a pris mon drapeau de la révolution, Ma'lish. Good morning. Alors, nous avons répondu à un appel d'une marche de 11 citoyens qui
qui ont vu notre patrie Algérie dans une cage. Nous avons vu des détenus kidnappés de leur maison dans la rue parce qu'ils demandaient leurs droits. Donc, nous avons 11 personnes. Je vais juste te dire quelque chose et arriver à ça. Le premier article des droits de l'homme dit: tous les êtres humains naissent libres et égaux en dignité et en droit. Ils sont doués d'une raison et d'une conscience. Pour ça, ils doivent agir en fraternité. Le pourquoi nous avons agi en fraternité. Nous avons fait une marche, les marcheurs de Chambéry jusqu'à Genève. Pendant cette marche, nous avons écrit une lettre pour dénoncer l'État algérien qui devrait normalement, qui est de son droit d'avoir la sécurité de ses citoyens, de donner un travail à ses citoyens, de donner la santé à ses citoyens, de préserver la santé de ses enfants et des droits des enfants. Parce que même maintenant, on prend des enfants en détention. Donc nous avons écrit une lettre pour libérer les détenus d'opinion en Algérie. Et pour cela, nous avons écrit cette lettre tous ensemble. Nous avons un cas présent, vivant, d'une détenue qui va vous la lire. Yasmine n'ont jamais dit un mot sur le sujet. Alors, s'ils ne nous l'ont pas vu, aujourd'hui, nous sommes là pour leur dire haut et fort que nous sommes là et ils doivent intégrer l'Algérie à cette réunion de travail. Bravo. Je vais vous lire la lettre adressée aux marcheurs que nous avons écrite ensemble. Lettre ouverte au Haut Commissariat des Nations Unies aux droits de l'homme. Nous, marcheurs de la voix des détenus d'opinion en Algérie, signalons et dénonçons par la présente lettre ouverte les violations flagrantes des droits fondamentaux du peuple algérien. Haut Commissaire des Nations Unies aux droits de l'homme, par cette présente lettre, nous sommes venus porter la voix de millions de nos citoyens qui, depuis le 22 février 2019, manifestent pacifiquement et de façon hebdomadaire dans toutes les villes de notre pays. Ainsi, dans les plus grandes villes du monde comme Paris, Londres, Milan ou encore Montréal. Ces millions de citoyennes et citoyens algériens sortent pour un changement radical de ce système en Algérie, pour réclamer l'application des droits de l'homme et pour exprimer leur volonté de définir leur propre système politique, économique et socio-culturel qui reposera sur leur participation sur tous les aspects de leur existence dans le respect des libertés et des droits de l'homme, garantis par la Constitution et les textes internationaux. Par expression de notre profonde considération. بزاف لفتني واحد الانتباه للعاهرة هذه وراهي تهدر مهزة رافدة عالم الفرشيطة عالم الدشرة نتاعها. شوفوا معايا خاوتي كيف يمدوا لها العالم الجزائري ما تحبش تحكموا نو ما حباش حتى ترفدوا يبقاو ينسيستيو عليها باش تحكموا مي ما تحبش تحكموا مي العلام تاع الدشرة نتاعها علام جاك بينيت راهي رافدتو ومدتو بيدها تفتخر بعلم الفرشيطة ولا تريد أن تلمس علم الجزائر. هذا اللي يخليكم تتأكدوا هادو الناس مهم جزائريين، هادو نطاف فرنسية 100%. خونة تفو عليكم يا كلاب.
بسم الله الرحمن الرحيم. حرروا بنات المحتقلات مستغانم. بناتي الحرائر تاع مستغانم خرجوا للشارع باش يطالبوا بحرية العدالة، يطالبوا بحرية الصحافة. ما سرقوش الجزائر وما دخلوش الكوكايين. أنا منضامنة معاهم. والكلمة هنايا والكلمة. السلام عليكم. رانا كما قال لك راه ماشي مستريسيه مع بيجامه اشتيه والكواط وكل شيء ومرات البارح ديجا مرات. وكما قال لك في الاخر انا كيطلعوني وما بغاتش نسمح بخاوتي، ما بغاتش نسمح بخواتاتي. روحي حبسوا لنا تحية الجزائر، تحية الجزائر. شوفوا مازال الخضراء مازال روحي حنان روحي دايره فيديو راه دايره قال عاد ما نشوف لك شوفي بين فيديو زيدات وبدنا مع الرجال واحد الدين وصلت على دوله حسبي الله ونعم الوكيل. اماراتنا صلي على الرجال صليت بلا خيمه دوله مدنيه. ما كنتم حياكم الله. حي الله حرر المغرب في كل مكان، حي الله حرر العالم في كل مكان. نحن الأحرار، نحن الأحرار، نحن الأحرار، شعب الأحرار وهذه بلاد الأحرار. حي الله حرر العالم في كل مكان. ما كنتم حياكم الله. حي الله حرر المغرب في كل مكان، حي الله حرر العالم في كل مكان. نحن الأحرار، نحن الأحرار، نحن الأحرار، شعب الأحرار وهذه بلاد الأحرار. حي الله حرر العالم في كل مكان. نحن الأحرار. السلام عليكم يا شعب الجزائري، السلام عليكم يا شبيبة الجزائر، السلام عليكم يا مواطنين، السلام عليكم جيش الشعب الوطني، السلام عليكم يا أمن الوطني الشعبي. اليوم سمحوا لي من بعد ما شفتوا هاد لي فيديو كاع اللي شفتوهم درك نخبركم كما قال لكم في الرساله الصقراء للوطن الى الخبرجيه الخونه. هاي لوني عاودت بعثت لونو كوميساريا تاع دغوا دلوم راهي فهمتكم واش قالت لكم. ايوا واجبتكم غدوه على يومين ولا 3 ايام تبعتها لكم الرساله، تبعت لكم لا ريبونس. راهي تقول لكم يا دياسبورا اللي راكم على برا الجزائر، نتوما يا دياسبورا ما تقدروش تهضروا في بلاصه الشعب ديال داخل الجزائر. قالت لكم نتوما صح جزائريين، مي على حساب الاعلام اللي كنتو رافدينو، العلامات اللي كنتو رافدينهم قدام جنيف قدام دروا دلوم، على حساب العلامات قالت لكم انا ما نتقبلش رسالتكم باسكو راكم خلطين وما ما فهمناش واش راكم حابين. قالت لهم تهضروا على السجانه وانتم واش تكونوا. قالت لكم انتم راكم عايشين على برا. واش قالت لكم لونو؟ قالت لكم ما نتقبل حتى الشعب من غير الشعب اللي داخل هذيك البلاد. حب يقول نتوما راكم خارج الجزائر ما تقبلت لكمش الرساله تاعكم. قالت لكم انا نحب نشوف رساله جايه من الشعب الجزائري اللي داخل البلاد ماشي اللي عايش على برا. قالت لكم باللي هي ما تحكم حتى عين اعتبار الرساله تاعكم باسكو ما تقدرش ما تقدرش تريقلي لكم البروبليم باسكو نتوما عايشين على برا ما راكوش عايشين في داخل الوطن. والجزائريين اللي في الوطن اللي داخل عايشين داخل الوطن قالت لكم باللي مادام هادوك ما جاوش عندي ما جاوش يشتكوا من الرئيس تاعهم ويتقول لكم لونو باللي هذا الرئيس راهو الشعب مستعرف به وراهو يعاونوا. فهمتوا؟ قالت لكم انا ما جاتني حتى رساله
من عند الشعب الداخل الجزائر. بيكون نتوما تروحوا عند فافا، روحوا شتكوا الميطيرون ماكرون، ما تروحوش تشكوا ليا. كملوا المسيره تاعكم عند ماكرون، هي ما عندها حتى علاقه معاكم. قالت لكم لوني مع دروا دلوم والكوميساريات تخدم مع ابناء الوطن اللي داخل الوطن ماشي اللي خارج الوطن. باسكو نتوما كل واحد فيكم عنده ناسيوناليتي فرونسيز، حاشا اللي ما يسفالهاش. هاي تقول لكم لونو ولا تقول لكم دروا دلوم، الجميع اللي رحتوا عندها نتوما يا الخبارجيه ما عندكم حتى علاقه مع البلاد. هكذا مالكم على بالك مش كاع شي صاير في البلاد. هذه اولتها. وزادت بعثت رساله لرئيس تبون، هنات له على التخرج تاع الجيش الجديد، ضباط صف ضباط سامين، راهي هنات له عليهم. وهنات له لونو تانيك على المسجد الكابل اللي داروا، وراهي تهنيها وهناتو الكترة على البلاد كيفاش راهو يبدل فيها، راهو يبدلنا في البلاد الجديدة. راهي فرحانة بالجزائر الجديدة لونو، قالت لك هذه هي البلاد تاع الصح. كيما يتبون راهي فرحانة به، كي راهو ينحي الفساد وينحي هذا رؤساء تاع البلدية تاع يبدلهم، تاع الولايات وتاع الإدارات. راهي فرحانة بزاف، ولونو راهي فرحانة بزاف كي رئيس تبون حل كلاب ديبان الشعب الجزائري. وراهي تقول له باللي على سمانة وزوج سمانات نحبطو نضربو طلة نشوفو كيفاش السيرة. راهي على بالكم باللي خدمتوها لها كي قلتو لها بلي الجزائر راهم يقتلوا راهم يضربوا، هذا غير حتى دير لونكات تاعها باش تعرف بلي الجزائر الحمد لله. هكذا فهمتوا؟ ولونو هاي تشكر بزاف الشرطة اللي راهم يسايسوا في الشعب الجزائري، وراهم يرفدوا غير اللي دايرين الفتنة والفوضى. من حق هاي تقول لكم باللي من حق الشرطة الجزائرية دير خدمتها تاع تنظيم البلاد باش ما يوقعش الفوضى في البلاد. هكذا تحيا رئيسنا تبون حفظه الله ورعاه. تحياتي واحتراماتي وتقديري لجيش الشعب الوطني والامن الوطني الشعبي. ويا وزير العداله رانا مع قلب ورب. هيا السلام عليكم.